Hallo, willkommen auf unserem YouTube-Kanal Deutsche mit Wir. هلو أهلا بكم على قناتنا على اليوتيوب الألمانية معنا أسهل. فعل الكينونة وفعل الملكية في اللغة الألمانية بيعتبر كل من فعل الكينونة sein وفعل الملكية haben من أهم الأفعال في اللغة الألمانية. هم جزء أساسي في تكوين أغلب الجمل، بيستخدموا كفعلين مساعدين في مختلف الأزمنة. وفي درس النهاردة هنتعلم تصريف الفعلين دول في الزمن الحاضر. وفيربن sein وفيربن haben يعتبروا من الأفعال الشاذة ومفيش قاعدة أساسية لتصريفهم، عشان كده احفظهم على الوضع بتاعهم ده. Verben sein ich bin, du bist, ihr ist, sie ist, es ist, wir sind, ihr seid وsie sind. بعد Verben sein ممكن يجي اسم أو يجي صفة. Beispiel: Ich bin Ali. Ich bin Azet. Ich bin glücklich. Du bist Lire. Er ist müde. Sie ist schön. Es ist schön. Wir seid Araber. Ihr seid nett. Sie sind aus Deutschland. Und Sie sind aus Deutschland. وكل جملة الترجمة العربي جنبها. Verben haben ich habe, du hast, er hat, sie hat, es hat, wir haben, ihr habt, sie haben. وعلى خلاف Verben sein فإن Verben haben يأتي بعده اسم فقط، زي ich habe Hunger أنا جائع. Du hast ein Problem لديك مشكلة. Er hat Geld هو يملك المال. Sie hat Kopfschmerzen هو عنده صداع. Es hat Fieber لديها حرارة. Wir haben Kinder لدينا أطفال. Ihr habt ein Auto لديكم سيارة. Sie haben Zeit لديهم الوقت. Sie haben Zeit حضرتكم لديكم الوقت. كده احنا تعرفنا على فيربن الكينونة sein وفيربن الملكية haben وطريقة الاستخدام بالشكل الصحيح لكل منهم. لو اي حد منكم عنده استفسار عن اي حاجة يبعت لي في الكومنت وان شاء الله انا هرد عليه. Damit haben wir das heutige Video fertig gestellt und sehen uns in einen neuen. كده احنا خلصنا فيديو النهاردة ونشوفكم على خير في فيديو جديد من فيديوهات قناتنا Deutsche mit Wir. Auf Wiedersehen.